السلام علیکم ویورز، میں ہاں جی کے بزدار تے تساں ݙیہدے پئے وے روز روہیلا۔ ویورز، ایں ٹائم میں موجود ہاں اپݨے گارڈن وچ، گھر دے نال چھوٹی جئی گارڈن بݨائی میں، تے اوندا تہاکوں وزٹ کرویندا۔ اے سارا تہاکوں نظر آندا پئے، اے سارا برسیم ہے ایں سائیڈ دا، اے ٹوٹل برسیم، اے اتھاں ہی برسیم تے اوں سائیڈ تے ہن جیڑھے سبزیاں وغیرہ ہن، او ہی تہاکوں ݙکھیندا۔ تے اے تہاکوں نظر آندا پیا ہوسی، اے سارا علاقہ برسیم دا ہے۔ تے ڄلدے ہیں، تہاکوں اڳے ݙکھیندے ہیں۔ اے برسیم ہے اڄاں، اے سارا ایریا برسیم دا ہے۔ تے ایݙے ہک قلم لائی میں سوہانجݨے دی، اے خشک تھی ڳئے، نہیں تھیا۔ تے اے سارا پیاز ہے ایں سائیڈ دا، اے سارا پیاز تہاکوں ݙسدا پیا ہے۔ تے اڳوں ویندے ہیں، تہاکوں ٻئی سبزیاں ݙکھیندے ہیں۔ ویورز، اے ہی پیاز تے اتھاں ہے پالک، لیکن اے ہݨ تھی ڳئے ایکسپائر، کیونکہ ایندا موسم ختم ہے تے اے ہݨ پک ڳئے۔ اے سارا پالک ہے۔ تے اتھاں اے تہاکوں ولا ہک سوہانجݨ دی قلم ہے، لیکن اے ٹھیک ہے، سبز ہے تھیندی پئی۔ اے ٻٻری دی ٻوٹی ٻہوں خوشبودار، تے اے نال پاݨی نکلدا پئے، تہاکوں ݙسدا پیا ہوسی پائپ پاݨی دی۔ تے اے ہے تالاب، اتھاں پاݨی جیڑھا ہے اکٹھا تھی ویندا ہے، ایکسٹرا پاݨی جتنا وی ہوندا ہے اتھاں اکٹھا تھی ویندا، تے ولا اڳوں میں اتھاں استعمال کریندا ہاں سبزیاں دے واسطے۔ تے اے ہے لیمن گراس دا ٻوٹا ویورز، تے ایندے نال جیڑھا ہے اے ٻوٹا ہے پودینے دی، تے اے لائن تے سارے پودینے لڳے کھڑن۔ اے ݙسدا ویسو اے پودینے وغیرہ ہن سارے۔ تے اے ہے ولا پیاز اتھاں، تے ایندے نال ہے اے ہے سبز مرچ دا ٻوٹا۔ تے اے لائن جیڑھا ہے سبز مرچ دے ٻوٹیاں دی لائن ہے، تے وچ پیاز ہے۔ تے اوں سائیڈ تے تہاکوں نظر آندا پیا ہوسی ٹماٹر دے ٻوٹے، او میں تہاکوں ݙکھیندا قریب۔ تے اے سارے ٹماٹر ہن، اے حالی چھوٹے ہن۔ تے اے ہری مرچ دے ٻوٹے پچھلے سال دے۔ ایں سائیڈ تے ولا پیاز، تے اے ہے ہرا دھنیا، تے اے ہک ٻئے قلم ہے ایں سوہانجݨے دی۔ اے سبز ہے ماشاءاللہ۔ اے پورا دھنیا ہے، لیکن اے پچھلے سال دی ہے، تو ایں سال جیڑھا میں دھنیا لائی میں اتھاں لائی میں، اونکوں حالی چار پنج ݙینہہ تھی ڳئن، چھوٹے ہن۔ تو اے میں تہاکوں ݙکھیندا، اے سبزیاں ہن، کدو، توری تے دھنیا وغیرہ، ایݙے لائی میں۔ تے اڳوں تہاکوں ݙسدا پیا ہوسی، اے سامݨے ہے ہک ٻوٹا ایندا، انجیر دا پودا، اینکوں لائی میں تقریباً ݙیڈھ ݙو مہینہ پہلے لائی میں، تے اے ہݨ ماشاءاللہ چنڳی گروتھ کریندی پئی ایندی۔ تے اے ہک ٻئے قلم سوہانجݨے دی، تے ایں سائیڈ ولا سارا ہے برسیم۔ اتھاں انار دا اے قلم لائی میں، لیکن او تھیا کوئی نہیں، او تھی ڳئے خشک۔ تے اے سارا منظر ہے میرے گارڈن دا، اے تساں ݙیکھ گھنا ہے۔ تے ویورز، ویڈیو اگر چنڳی لڳی تو لائک کر ݙیسو تے چینل کوں سبسکرائب کر ݙیسو۔